ظہور نور توحید بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل وجدت من الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حاضر السلام وفی کل السلام من ساعت لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر وغلیل وآئینا آقا تسکنہو ارزکاتہو انوتمتہو فیہا طویلہ یا ربا محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد عجل فرجا قائم آل محمد صلوات بلند آواز نال پڑھو مل کے اللہ بڑی آواز بولو ماشاءاللہ صلوات سارے صاحبان اچھی آواز نال پڑھو آل محمد دی ذات صلوات طاقت نال پڑھو آل محمد دی ذات مل کے سارے صاحبان بس ٹھیک ہے تھوڑی دی آواز زیادہ کر دیں اگر تکلیف محسوس نہ کرو تو دل مطمئن نہیں ہویا حق سیدہ سمجھ کے حسرت زینب سمجھ کے بلند صلوات مل کے نعرہ تکبیر ماشاءاللہ سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت زبان دی پاکیزگی واسطے سرکار محمد مصطفیٰ دا نام سونا کر کھچاؤ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری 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 حد مالک علیہ حد بلند کرو طاقت نال بولو حیدری حسینیت مل کے بولو حسینیت اونچی آواز نال بولو حسینیت جدہ دل کربلا جانتے ہو تو مسکرا کے بولے حسینیت بلند آواز نال بولو حسینیت جدہ دل دی حسرت ہو حسین دا بیڑا ویکھے بلند آواز نال آکے حسینیت یزیدیت آل محمد دے دشمن تلانت پاک سیدہ دا دل دکھڑا لیا تلانت جڑا نہ کرے زمانے تھی دنیا سل تلانت زبانہ معطر کرو صلواتی کوئی پڑھو تو پڑھو مل کے بلند آواز نال آل محمد دی اجازت نوکری دی ابتدا تکلیف محسوس نہ کرو تو نظر اللہ نیاز حسین تھوڑے تھوڑے قریب ہو جاؤ بسم اللہ تھوڑے تھوڑے قریب ہو جاؤ تھوڑی زیارت واسطے حاضر ہوئے ہیں دور دور چنگے نہیں لگتے تھوڑے تھوڑے قریب ہو جاؤ تھوڑے تھوڑے ہو جاؤ تھوڑے تھوڑے ایتھے آ جاؤ تھوڑے دے آگے ہو جاؤ ایتھے آ جاؤ اجازت ہے نوکری دی باؤ جیت تو ملکہ باب خطہ عقیلہ بنی ہاشم محسنہ توحید و رسالت ملکہ شریعت حجاب توحید حقیقت صدرت المنتہا وجود حنفی سیدہ طاہرہ عابدہ زاہدہ مالکہ کن فیکون خالق نہج البلاغہ امام دے اسم مولا دی زینت بی بی حضرداران دا 14 دا ذکر اچ بے کے وابہ کرنا فضائل اچ مسکرا کے بولنا مصائب اچ ہائے کرنا سیدہ علمہ والویر دے پاک علم دا صدقہ اپنی بارگاہ اچ قبول تے منظور فرما بانیان دی پر خلوص محنت کاوش نوکری سیدہ اپنے بھیرا دا صدقہ اپنی بارگاہ اچ قبول تے منظور فرما جتنے آگے ہو سیدہ دا بیٹا تھونو کسی دا محتاج نہ کرے دعا توڑے واسطے کر رہے ہیں آمین بلند آواز نال آکھنا مالک اللہ جڑے بے اولادن ماتمی بیٹے عطا فرما بیماران شفا عطا فرما جڑے بے گھرن جاگیرے ہم شکل پیمبر دا صدقہ خوبصورت گھر عطا فرما ڈاڑھ کے دور سے میرے کلے دی نہیں ہر علی ولی اللہ پڑھن والے دی حضرت محمد دی دیدہ روزہ سونے بڑھ جائے ساری دعاؤں دی آخری دعا ہر دل دی صدا التجا مالک اللہ یوسف زہرا دے ظہور تاجی عطا فرما دعاؤں دی قبولیت واسطے جتنی جسم میں طاقت رکھ دے اتنی بلند سروات پڑھ سکتے والے محمد دی سادات برادری شاپور مالک اس کاروان دے رزق بخت عزت اضافہ فرماوے سید اجاز حسین سید مدثر افتخار سید بدر افتخار سید ارتضا حیدر دی مالک زندگی و کاروبار اچ برکت عطا فرماوے مولا انہاں دے گھراں تے رحم فرماوے
सैयदा दा बेटा अज़दारी अली वलीउल्लाह नस्ल जारी हो सारी रखे। इजाजत है थोड़ा जितना सबक सुना के मैं जनाब को सलाम करा। आज दे जिक्र दी इब्तदा बाबा जी मैं फरमाने मासूम तो कर रहे हैं पर पढ़ के मैंने पता लग जाएगा भजन में कितना पढ़ना है। मासूम दी बारगाह च एक बंदा आया कदमा ते हाथ ला के मौला गुनाह क्या है और है मौला बस थोड़ा थोड़ा मुस्कुरा के वाह वाह करना सैयदा दे बेटे ने सलाम करना तो मैं तुहानू सलाम करा मौला गुनाह क्या है। अगर थोड़ी तवज्जो हुई तो बड़ा लुत्फ आएगा। मौला गुनाह क्या है। मासूम बाबा जी बड़े मुस्कुराए इस बंदे के पास वे कहते हैं याद रखना अक्ल के होते हुए हम 14 की मारिफत का ना होना ही गुनाह है। जेरे मुस्कुरा के बोल रहे हो हुसैन थोड़े देर राजी है मेहरबानी जनाब। जेरे सिर मार रहे हो मौला शिफा दे मैं तो दुआई दे सिर मेहरबानी कर लो बड़ी मेहरबानी बस थोड़ा थोड़ा वाह वाह करो सैयदा दे बेटे को सलाम करो तो मैं तुम्हें सलाम करना। मालिक फरमा रहे हैं अक्ल के होते हुए हम 14 की मारिफत का ना होना ही जेरे वाह वाह करो तो वाह वाह है। नौजवान मातमी मुस्कुरा के बोलना बुजुर्ग दुआ कर दें मैं राजी हाँ। 4 मिसरे बाबा जी पढ़न तो दिल कर रहे हैं। अगर कोई गरीब तो गरीब बंदा है ना जिदा दिल करबला जानते हो मैंने मुस्कुरा के वे के बाकी या नहीं मदद। कोई गरीब तो गरीब बंदा भी हो ना भाईजान मजदूरी भी कर दो ओदी साल के बाद आखिर ते हसरत होंदी है हुसैन दा बेड़ा वेखे। थोड़ा जिहा मुस्कुरा के तारीफ कर देना फजाइल पढ़ रहा हुसैन दा बेड़ा वेखे। फिर बाबा जी लोग साढ़े ते इतराज भी कर दें राजी रहना सरकार लोग साढ़े ते भाईजान एतराज कर दें भाई ए इतने ज्यादा अली दे शिया हुसैन दे मातमी काफिले नाल लेके करबला ज़ियारत वास्ते जा रहे हैं क्यों जाते हैं हुसैन दा बेड़ा वेखण। उन्होंने लोगों नाल गल कर रहे हैं जिंदगी शबीर पर कुर्बान होनी चाहिए। कदी कदी मजमा नहीं कौम बढ़ के बोली दौंदा इतना बोलना सैयदा दा पुत्र राजी हो जावे मेरे वास्ते नहीं जिक्र वास्ते बोलना मैं प्यादा जिंदगी जेड़े आंदे क्यों जाते हो करबला बाबा जी उन्होंने लोगों जवाब दे रहे हैं जिंदगी शबीर पर कुर्बान होनी चाहिए। गल मातमी दे नाल जिंदगी शबीर पर कुर्बान होनी चाहिए। कब्र की मंजिल जरा आसान होनी चाहिए। करबला मरने से पहले जा रहे हैं इसलिए किबरिया से जान और पहचान होनी चाहिए। दियो जिंदा फेफड़ा ठीक है ताकत नाल बोलो है लरी नौकर हो गया सर जी ये जेडे मुस्कुरा के वाह वाह कर रहे हो हुसैन राजी है थोड़े ते मेहरबानी जनाब। जिंदगी शबीर पर कुर्बा अच्छा इतने आके बंदा जे मुंह बटा के चुप करके बह जाए तो वड्डी गल तो नहीं चलो मेरी ना मन्ने मौला दी मन लवे। मासूम फरमा रहे जुबान वही चंगी होंदी है जेड़ी मस्जिद विच बोले या साडे जिक्र विच बोले। इत्थे बोलना सवाब है इत्थे बोलण दे नाल इज्जत वधदी है। इत्थे दुआवां रखो ते पुत्र मंगो औलाद मंगो रिस्क मंगो बख्त मंगो 14 अता कर दे। बाबा जी मैं पहली लाइन पे पढ़दा भाई अमाद जी अली भाई सरकार सैयदा दी कसम अली दी विलायत दी कसम 14 दी मौजूदगी दी कसम बाबा जी ए अली वाले उठ के बोलना नहीं हक अदा होंदा। आओ दूसरे मिसरे ते भाईजान मेरी गल ही अली ते नौकर दे नाले जेड़ा नजब ते शाह तो टुक्कर मन के खांदा है ओ मुस्कुरा के बोले बाकियां दे नाल मेरी गल ही नहीं। मैं प्यादा हक का रास्ता वही शबीर बता सकता है मां की चादर में जो तौहीद छुपा सकता है। सुभान अल्लाह। देखो जिंदा खाइए हुंदा ये असीं टुक्कर खांदे हैं लंगर खांदे हैं किदा सदका खांदे हैं अली दा सदका ते फिर इत्थे हलाल करना चाहिए। विलायत अमीर मुमकिनात टुक्कर खान दा ना नहीं टुक्कर हलाल करन दा ना। इतना बोलना देखो जिस वेले दा मिंबर ते खलोता अपनी गल मैं कीती कोई नहीं तुहाडे मुर्शद दी इज्जत पढ़ रहे हैं कम अज कम इतना बोलो करबला वाला बादशाह दी हो जावे केडे सोहने अंकल जी हाथ लगदे जेडे किसी जाकिर वास्ते नहीं हुसैन दे जिक्र वास्ते उठदे लो हाथ चाह के हुसैन नु सलाम करो हुसैन मौजूद है बाबा जी चंगा नौकर होंदा ना जेड़ा मालिक दा जिक्र विच खुश होवे जितना खुश होके बोलोगे हुसैन राजी होंगे। मैं प्यादा हक का रास्ता वही शबीर बता सकता है मां की चादर में जो तौहीद छुपा सकता है। वह कौन कहता है खुदा दहर में दिखता ही नहीं करबला आओ तो शबीर दिखा सकता है। अरे बोलो मेहरबानी
سبحان اللہ سبحان اللہ. بزرگ دعا کر رہے ہیں میرے واسطے, مہربانی جناب. حق کا راستہ راضی بیٹھے سرکار. حق کا راستہ وہی شبیر بتا سکتا ہے. داد معیار نہیں ہوتا, لفظ معیار ہوندے. جڑے ادب دی ذاکری دے قائل ہو لفظاں نال پیار کر دیو. سیدہ دی قسم ہے بابا جی اگر میں سارا دن بھی پڑھا تو میں یہی پڑھنا ہے, میری ذاکری چ گل ہی کوئی نہیں. مرحب نو لمے اپا ساڈی فرمائش تے آؤ جڑے لفظاں نال پیار کر دیو, میری گل ہی تھوڑے نالے میں پیادا. حق کا رستہ جڑا ٹکر علی کو مانگ کے کھاندے ہاتھ چا کے علی نو سلام کرے, میں سلام کر رہا. حق کا رستہ وہی شبیر بتا سکتا ہے. بابا جی بڑے بڑے لوگ ان تے گل وڈی ہے. حق کا رستہ وہی شبیر بتا سکتا ہے. ماں کی چادر میں جو توحید چھپا سکتا ہے, کون کہتا ہے خدا ظہر میں دکھتا ہی نہیں. کربلا آؤ تو شبیر دکھا سکتا ہے. اس کے بابا کو نمازوں سے نکالو گے کہاں, اپنے اکبر کو جو آذان میں لا سکتا. مہربانی سے سبحان اللہ سبحان اللہ. مولا تو آباد رکھے. اس کے بابا کو نمازوں سے نکالو گے کہاں, اپنے اکبر کو جو آذان میں. مولا جس ویلے ممبر تے کھلوتا اپنی میں گل کوئی نہیں کیتی, تھوڑی عزت بڑھ رہے ہیں. تھوڑی عزت سن کے جڑا جڑا مسکرا کے ویکھ رہے ان تے سلام ہے, تے جڑا منہ بٹھا کے بیٹھا ہے کوشش کرنا بس تھوڑا تھوڑا بھی میرے نال ڈل جاوے. چار مصرے بابا جی پہ پڑھنا چاہتے تھے محرے. میں نے سیدہ دی قسم تے خیرات اتنی سونی دے رہے نے, میں تے گونگے بول دے ویکھن. آؤ میں ویکھن لگا, میں نے بندہ دسنا جڑا لنگر بھی حسین دا صدقہ کھاوے, نبض چلدی ہوئے تے نہ بولے میں پیادا. حسین پیاس کی سدرہ پہ رکھ کے اپنے قدم, جہان بھر کے پیاسوں کو چین دیتا ہے. نیاز و نظر و تبرک سبیل و لنگر سے خدا کے بندوں کو روٹی حسین دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اچھا ٹھیک ہے. قصیدہ پڑھیے جناب. ایک بڑا خوبصورت کلام میں علی والے دی نظر کر رہے ہیں. بابا جی اج دل پہ کر دے تو میں انہوں گفٹ دے ہوں. میں نے ایک گل دا جواب دیو, تھوڑا پتر نوکراں بھراں, ایک گل دا میں جواب دیو ذرا مسکرا کے. جدو بندہ کوئی گفٹ دے تو کیویں وصول کرنا چاہیے, منہ بنا کے یا تھوڑا مسکرا کے. ذرا تھوڑا تھوڑا مسکراؤ, جھوم کے علی دے ذکر چ بولو تو میں جناب کو ہدیہ دیواں, میں گفٹ پیش کراں جناب. کلام بابا جی وہ پڑھ رہے ہیں جڑا 20 قصیدے دے برابر ہے. اگر ہاتھ چاہ کے علی نو سلام کر دیو تو پہلی لائن پڑھیے جناب. ایک ایسی سلوات پڑھو میرا دل آکھے میں قصیدہ پڑھا. لو جی ہوں جنریٹر بند ہو گئے تو تمہیں سمجھ بالکل فٹ آئے گی. ٹھیک ہے جی. اے انہوں لوگوں نے بھائی جان جواب ہے, یہ جڑے لوگ آدھے یار یہ جڑے علی ولی اللہ پڑھنے والے یہ ختم ہو جاویں کہ بلا یہ مٹ جاویں. جڑے لوگ منصوبے بنا دیں, جڑے حسین دے ماتمی ہیں گلیاں جو حسین حسین کر دیں یا علی کر دیں, یہ ختم ہو جاویں. بابا جی اگر اجازت دیو تو میں تھوڑی وکالت کراں. انہوں لوگوں نے جواب دئیے جڑے آدھے نے اے حسین بادشاہ دے عزادار ختم ہو جاویں. انہوں لوگوں نے جواب دے رہے ہیں پہلی لائن ہے, ہمیں کیا مٹائے میں نے بندہ بابا جی اتو سونا لگتا ہے جڑا حسین دے نام تے حسین دا نام آوے تو میں نے مسکرا کے ویکھے. اپنے واسطے نہیں, مولا دی قسم ہے. اے جڑے آدھے نے علی ولی اللہ پڑھن والے ختم ہو جاویں, انہوں لوگوں نے جواب ہے ہمیں کیا مٹائے ہمیں کلن نہیں کہہ رہے, ہمیں کیا مٹائے
پھر سنو ہمیں کیا مٹائے گا خاکی زمانہ مقدر ہمارا علی مرتضی ہے بڑی مہربانی یا علی یا علی یا علی یا علی بڑی مہربانی ہمیں کیا مٹائے گا کے زمانہ مقدر ہمارا علی مرتضی ہے ہمیں کیا مٹائے گا کے زمانہ مقدر ہمارا علی مرتضی ہے ہمیں کیا مٹائے مقدر ہمارا علی مرتضی ہے ہمیں کیا مٹائے گا کے زمانہ مقدر ہمارا علی مرتضی اللہ تو علی کے فتوے لانا ہے آپ پہلے علی دے نوکروں دی گل دا جواب دے کہا کے زمانہ بابا جی موجودہ ویکھنا بطول دے بیٹے دا اے ویکھو ماتمی ہاتھ چاہ کے علی نو سلام کرن لگے مرتضی ہے ہمیں کیا مٹائے گا کے زمانہ مقدر ہمارا علی مرتضی ہے جسے حفظ کر کے تو حافظ بنا ہے وہ قرآن سارا علی مرتضی سبحان اللہ سبحان اللہ بڑی مہربانی بڑی مہربانی جسے حفظ کر کے تو حافظ بنا ہے وہ قرآن سارا بولو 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 وہ قرآن سارا جسے حفظ کر کے تو حافظ بنا ہے وہ قرآن سارا علی مرتضی ہے تو دی نہیں کردا دشمن علی دی اکے جگبا کے ہم مادرہ چلن کر کے بیاد ہے علی سے لڑائی کا مطلب خطا ہے علی کے مخالف کا دشمن خدا سبحان اللہ میری طاقت نال بولو حیدری نعرہ حیدری نعرہ حیدری چوتھا نعرہ حیدری کتنا ٹھیک ہے طاقت نال بولو حیدری دشمن علی دی اگے جگ باقی ازدہرہ نو نازل آکے ہم مادرہ چلن کر کے بیاد ہے علی سے لڑائی کا مطلب خطا ہے علی کے مخالف کا دشمن خدا علی سے لڑائی کا مطلب کر دیو علی نو سلام میں مطمئن ہو کے ذکر کر رہا سر چاہ مخالف کا دشمن خدا جسے ڈھونڈتے ہو خدا کا وہ چہرہ زمانے پہ سارا علی مرتضی بڑی مہربانی بابا جی علی دی ولایت پڑھ رہے ہیں تو ہو سکتا ہے میں شیر نہ پڑھا بندے دا چہرہ پڑھا اور میں لفظ پڑھ رہا جنہ دے ایتھے علی
مسکرا کے بیٹھنا ہاتھ چاہ کے نجب دے شام و سلام کرنا دشمن علی دی اکے دجبا کے ازدارنو نہ جلا کے ہم مادرزا چلن کر کے بیاد ہے علی جب نبوت کا مشکل کشا ہے تو پھر مولوی تیری اوقات کیا یہ ہاتھ کسی دا محتاج نہ بڑھ جائے بڑی مہربانی جنرل بولو حیدری بڑی مہربانی سر جنہ دے گل کری بیادا علی جب نبوت کا مشکل کشا ہے تو پھر مولوی تیری اوقات کیا علی جب نبوت کا مشکل قرآن ٹھہر کے پڑھنا چاہیے اے نہیں میں تو نم سجائی اپنی پالم تیری اوقات کیا ہے جہاں سے فرشتے علم لے رہے ہیں وہ علمی ادارہ علی مرتضی اے مجلس ہوں دیئے یا علی یا علی دیکھو ذکر سونا ہے تو سونا سونا کر کے کرنا چاہیے اے نہیں ہوندہ بات تسی میں نے بلایا ہے تو میں تو اٹھنے اپنی پالا ہوں تو انہوں سمجھ نہ آوے بڑی مہربانی کو لطف آ رہا ہے قبلہ میں سمجھا کے نوکری کرنا چاہنا علی جب نبوت کا مشکل کشا ہے تو پھر مولوی تیری اوقات کیا ہے توجہ جہاں سے فرشتے علم لے رہے ہیں وہ علمی ادارہ میرے مسکرا رہے ہو تو سلام ہے وہ علمی ادارہ سارے بولو وہ علمی ادارہ تو دی نہیں کردہ ڈائریکٹ شیر پڑھنا چاہنا سر جنہ دے گل کری پیادا علی کے ٹکڑا پہ تو پل رہا ہے تو کیوں بغض کی آگ میں جل رہا میں روٹی تھوڑی کھانا دانت تھوڑی میں نمانے چ نہیں ہوتی ٹر کے اس ہر جاؤ تو کیوں بغض کے مولا کوئی تو بیٹھا ہے تیرا نوکر علی کو میں مشکل میں کیوں نہ پکاروں محمد کا نعرہ علی مرتضی علی کو میں مشکل میں کیوں نہ پکاروں محمد کا نعرہ بولو بولو علی مرتضی ہے پنجابی دا ایک قصیدہ پڑھئے تھوڑی مرضی دا ایک قصیدہ پڑھ دیں جناب چلو بابا جی تھوڑا جہا ترکھا میں ہونا تھوڑا جہا ترکھا مجمع ہوئے تو سارے رل کے علی علی کریے تب یہ دے جناب جی میرا دل چاہ رہا ہے ایک قصیدہ میں پڑھا علمہ والے بادشاہ دا کوشش کرنا جڑے 5-7 بندے چوک کر کے بیٹھے نو بھی ساڑھے نال رل جاویں اتنی کوشش کرتے ہیں نا جی تسی تھوڑا تھوڑا مسکرا کے بھاگا کرو علمہ والے ایک دعا منگو مولا عباس جیڑا جیڑا تیرا ماتمی جیڑا جیڑا تیرا عزادار ایتھے موجود ہے جیڑا جیڑا اس کلام تے تینوں ہاتھ چاہ کے سلام کرے ان کربلا دا نوار بنا پہلی لائن پڑھیے جناب علم تیرا میں لایا غازی تے گھر جنت بنایا غازی علم تیرا میں لایا غازی علم تیرا میں لایا غازی تے گھر جنت بنایا غازی سر جاؤ علم تیرا میں لایا غازی تے گھر جنت بنایا غازی علم تیرا علمہ والے تے مرید سر جاؤ اور کدھر گئے سر مارنا لے جب دل دی دھڑکن دا مالک حسین ہاتھ بلند کر کے بولا بولا لیلا علی کالندر سر جاؤ تیرے روشن چراغانر تے ماتم دے میں داغانر تیرا دشمن چلائے گا
ان حج بولا حیدر سارے طاقت نال بولو حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری جنہا پھپڑا تھی کہ طاقت نال بولا حیدری سر کرنے گال کری پیادا علم تیرا میں لایا گا جے تے گھر جنت بنایا گا جے علم تیرا میں لایا گا جے تے آدمی مسکرا کے دیکھ رہے ہیں اعداد علم تیرا میں لایا گا جے تے گھر جنت بنایا گا جے تیرے روشن چراغان تے ماتم دے میں داغان تیرا دشمن جلایا گا بڑی مہربانی ہن تسی میرے نال رل لائے ہو ہن داد وچ کمی نہیں کرنی شیر بڑا پڑھ رہے ہاں کون سخی عباس علم والا بادشاہ کس عزت دا مالک ہے سر چلن گل کری پیادا تو وجہ اللہ لئی وجہ اللہ تو وجہ اللہ لئی وجہ اللہ بابا جی لائن سننا سر جاؤ تو وجہ اللہ کر دیو حجہ کے علم والے نے سلام سر جاؤ تُسے نب لئی ہے بسم اللہ تُسے نب لئی ہے بسم اللہ تُسے نب لئی ہے بسم اللہ تینوں زہرا بلایا گا نا سر جاؤ علماء والے جناب کر سر جاؤ بلایا گا تو پنج تننو بچایا گا زندگی ہوئے سرکار راضی ہو بھائی جان کیا بات ہے تو اس دم ماحول ہی کمال بنا دیتا ہے کیا بات ہے جناب ایک دم ہی کم پا دیتا ہے سبحان اللہ بڑی مہربانی جناب تینوں زہرا بلایا شیر پڑھئے ایتے رہن دو بچھاڑ دو ٹھیک ہو گئے تینوں زہرا بولو بابا جی یار تیرا محرم ہے تو میں جگر رکھن لگا ممبر تے انہ دن تو نہ پتہ ذاکر مکے ہوندن لیکن میں مکے ہو یا بھی زور لا رہا اور اتنا بولنا الممال آباد شہرہ لیا جاوے کون سخی عباس سر جلد گل کری پیادا تم محشر دی عدالت ہے بابا جی میں نے بندہ بھی کھانا جڑا جیندہ ہوگا تو نہ بولے عدالت ہے تم محشر دے عدالت ہے علمدار امامت سر جاؤ علمدار امامت تیرا دریات سایہ گاز سر جاؤ علمہ والے دنوں کر سر جاؤ تیرا دریات سایہ گاز تو کربل نو وسایہ گاز اسے عباس دیاں بہنا جنگلہ رول کے مار گئیاں اتنا ہی میں پڑھنا ہی اتنی میری نوکری ہے جیڑی وڈی پردہ دار رہی اتنی یوکھی ہوئی علی دی تھی سارے ہائے چا شامل ہو جانا آکھا واس پہ یعنی عبادت ہو گئی اللہ توڑیاں دھیاں دے کج کرے ہائے کر کے رونا انج رونا جو میں کوئی دنازہ پہ اٹھتا ہوئے زندگی دا کوئی پتہ نہیں بابا جی کیڑے موڑ تو مک جاوے اللہ توڑے بیڑے نو آباد رکھے کسے دے آکھے لگ کے علی نو کھنڈ نہ کریں اسے علی ولی اللہ دی خاطر مسلمان اتنا علی دیا پترانو نہیں مارے جتنا علی دیا دیا نو مارے
بھلا ہوئے جڑے کرلا کے رو رہے ہو بھلا ہوئے یار سوال کرو حماد رضا حسین رضا کتنا مارے نے بالخصوص جڑے سید میں معافی دینا جڑا ہلکے دا ماتمیاں ڈھا مار کے روے اتنا مارے نے علی دیا پتران دے ہاتھ کٹ کے مارے نے علی دیا دھیاں دے ہاتھ بان کے مارے امیر بندہ تیرے سمجھ میں سجن دی ہائی نہیں نکلی یار بڑے بڑے جگر دا مالک ہے میں علم دی قسم ہے سیدہ دی چادر دی قسم ہے بابا جی میں کلیاں سوچ کے رونا میں آدھا کافر ہے اتنا محمد نو نہیں مارے آج اتنا مسلمان علی دیا دیا نو مارے بھلا ہوئے علی راضی ہوئے ایک بند میں بزرگاں دا یاد آ گیا جے اجازت نہیں دو تو میں پڑھ لوں میں بندوں پڑھنا چاہنا بابا جی جنت ملکہ شام دی مہر لگی ہوئی ہے آدھا پیانو ویر مرا کے ترائے بھینا اوٹور شام دے پاؤ سے گئیاں آنسان پترا دے نیزے دے تھلے ماں ٹور دی سرت ماتم کرنا آکنا ہائے علی دی تھی تیری چادر دے وڈے ارمان ایک باری سائی کر دو یار سارے ہائے کر کے رو رہے نوکرہ بابا زندگی دا کوئی پتہ نہیں ہائے چھ شامل ہو جاوی آدھا پیانو ویر مرا کے ترے بھینا اوٹور شام دے پاسے گئیاں آنسان پترا دے نیزے دے تھلے ماں ٹور امیر بندے سے دکھائی نہ نکلے چاچا گلے ہائی چی شامل ہو جاوی سنت ماتم دا پرسا اور رات سردی آ گئی ہائے وہ پیرا تائی اور جڈا پیش کچاری تھیا رہے حس دے قاتل وینا دے بھینی تور دے آئے سنت ہاتھ مار بڑا امیر بندے سے دکھائی نہ نکلے بیٹھ جاؤ دو بیٹھ کرنا جانا اسے تو میں تنہیں سلام کر رہے ہیں بڑی روحانیت مجلس پاک علی دی دھی توڑا پرسہ قبول فرماوے علی دا پہلا قدم بازار شام میں چاہے ہر کہیں دی آواز آندی پتھر مارو جے کٹرن دا ڈالیاں دا علی دی وڈی دھی زینب آج شامل ہو جاوی جڑے ہلکے دماتمی ہو جانا میلہ چھولے علی دی وڈی دھی زینب پتھر لگ دے رہے بابا جی ایک لفظ آکر سید و دعا کر دینا بدماشاں دی بھیڑ پتہ نہیں بڑے بڑے جگر دا مالک ہے جنہی ہائے نہ نکلے سار تے گلاف کوئی نیر سار زخمی ہے واہ علی راضی ہوئی یار اور میں قربان جاواں ایک دم بازار چواز ہے اللہ اکبر سنت ماتم دا پرسہ دے بھی پتھر رک گئے نا رش گھٹر لگ پیا بی بی آدھی سجاد شالا ایک باقر درہ کمی ظلمان دے قریب میں نو اے دسا آزان یہ پتھر رک گئے نا رش گھٹر لگ پیا اے لوگ ہن کی دوین باقر دا بابا منہ تے ماتم کر کے آدھے پھوپی اما لوگ نماز دوین اور ماتمیاں جڑا نماز دا نام ہے علی دی دھی مٹی تے جھڑیے بی بی آدھی تینوں سمجھ کے حجت ہے زمانے دی او پئی پوچھ دیا پتر سجا دے رو کے آدھیے اے لوگ نمازاں کیوں پڑھ دے ہلتے جپیو دے قتل دے سنت ماتم کرو آئے کر کے رہو میں بیٹھ کر سلام کر رہے ہیں تو دیاں لی دیاں تھوڑے درازی ہوئے دو یا 4 منٹ میرے پاس سے بیکھو بابا جی گل لوکھی ہے اگر منظوری ہوئی تے نہ ماتمیاں بڑا ماتم کرنا ہے مک گیا بازار تو ہائی نہیں کی تھی سوکھا مکے شروع ہو گیا دربار اس گل تے میں ویکھن لگا کیڑا کیڑا اکبر دا ماتمی سر تے ماتم کر دیں اوتھا کھڑی جتے آن دے لائق نہیں
چپ کر کے کھڑی ہے قاتل نامت رس کے واپس نوینر اکبر دا قاتل ہے آدم میں نڈھیری نام دے میں اس مارے آئے جنم پیکھن دے بغیر حسین فجر دی نماز نہیں پڑھدا امیر بندہ جنگی ہائی نہ نکلے قاسم دا قاتل ہے آدم میں نڈھیری نام دے میں اس مارے آئے جن لہن دے بعد شبیر ٹر نہیں سگیا بابا جی علم دی قسم قاتل آندر نوس دے رہنا گل مکی نہیں چھوڑنا لو بے حیا اٹھے آدھے جتنے ظلم کیتے سب نلو زیادہ میرا ظلم ہے محرہ لبینے سب نلو زیادہ میرا ظلم ہے سب نلو زیادہ میرا ظلم ہے پھر سن سب نلو زیادہ میرا ظلم ہے میں نے علم دی قسم جی میں جو ظالم دا بچہ تخت بیٹھا یا دے دسا کیڑا کم کیتا ہی اس بھرے دربار انج ہاتھ چاہے آدھے ایک باری میرے ہاتھ والے پاسے ویگ ایک کمینہ بکواس کر کے آدھے ہاتھ کیڑی شائی اے ظالمہ دے حسین دی زخمی کنالی دی دے دور رہے ہائے حسین ہائے حسین ہائے حسین حسین دی زخمی کا ہن ماتم کرنے تو میں نے ویکھی حسین دی زخمی کنالی دی دے دور رہے آدھے دسا کی میں لہائی نہیں ظالمہ دے کی تھی کوشش میں دور نہ لہا دے او میں تو پوچھنا غام دا حالے او کنا تے ہاتھ رکھ دی رہی میں چھیک لے ظلم جڑی آدھی رہی ہے چاچا غازی جڑی آدھی رہی ہے سارے کھڑے ہو جو ذرا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی سارے ماتم کرو شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا ٹرن دا بھی نہیں آدھا ٹرن دا بھی نہیں آدھا وہ تو میں پالیاں رسیاں تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی سارے صدا جو بسم اللہ شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر سارے صدا جو بسم اللہ چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا اتارا ویر سن میرے کدی زینب نہ گھبرائی اتارا ویر سن میرے کدی زینب نہ گھبرائی تیرے لاہن دی ڈھل آئی میرے خیمے نو اگ لائی تو سکیا تو بھی پیارا ہے تو سکیا تو بھی پیارا ہے تینوں میں پال دی رہیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا تو چھڑ کے سو گئے دریا میں کلی شام ٹر پیا اللہم صلی اللہ محمد